بسم اللہ الرحمن الرحیم۔ عریب خانزادہ وی لاگ یوٹیوب چینل توں تمام دوستاں کوں خوش آمدید آہدے ہیں۔ دوستو، اڄ میں تہاݙے سامݨے ہک، اڳے میرے ٹریکٹر وغیرہ دی ویڈیوز ہن، کوئی میں ہک گھوڑے دی ویڈیو بݨائی ہے تے نال میں ہک ݙاچی دی ویڈیو بݨائی ہے۔ اڄ میں ہک ٹرالا ہے ٹویوٹا تے لوڈر ٹرالا ہے، ایندی میں ویڈیو بݨا کے دوستاں دی خدمت وچ پیش کریندا پیاں تے نال ایندی تہاکوں ہݨ میں کنڈیشن ݙسیساں تے نال ایندی ڈیمانڈ ݙسیساں، ڈاکومنٹیشن ݙسیساں تے سارا یعنی کہ ایندی تفصیل نال تہاکوں مکمل طور تے ݙسیساں۔ سب توں پہلے دوستو، تہاکوں میں ݙکھیندا پیاں، اے تساں ایندا بونٹ فرنٹ یعنی کہ جیڑھا نا وزٹ کریندے پئے وے۔ ݙیہدے پئے وے، اے نمبر ہے ڈیرہ اسماعیل خان دا، ٹھیک ہے۔ اے فرنٹ ہے ایندا، اے ایندی ڈیش بورڈ دی یعنی کہ بونٹ the condition ہے، اے ݙیہدے پئے وے، ٹھیک ہے۔ اے ایندی ونڈ سکرین ہے، ونڈ سکرین the condition ݙیہدے پئے وے۔ اے ایندے فرنٹ والے ٹائر ہن، اے وزٹ کریندے پئے وے۔ اے ایندے گیٹ the condition ہے، سامݨے توں ݙسدی پئی ہے، ٹھیک ہے۔ اے کیبن ہے ایندا مکمل طور تے، صحیح ہے۔ تے نال اے ہے ایندی باڈی، اے باڈی رکھی ہوئی ہے۔ اے ٹیوب لیس ٹائر ہن پئے۔ اے رماں the condition ہے، اے ایندی باڈی the condition ہے، بالکل بے داغ باڈی ہے، اوریجنل نہیں، اے ٻئی باڈی رکھی ہوئی ہے۔ اے باڈی جیڑھی ہے ایندی فتح پور دی بݨی ہوئی ہے، اے سامݨے ݙیہدے پئے وے۔ اے ایندا بیک ݙیہدے پئے وے، وزٹ کریندے پئے وے۔ اے ایندا یعنی کہ جیڑھا ٹاپ ہے، اشارے وغیرہ بالکل ٹھیک ہن، سارا کجھ ݙیہدے پئے وے۔ اے ہے، اے ݙوجھی سائیڈ توں وزٹ کرویندے پئے ہیں، ٹھیک ہے۔ اے ایندا ݙوجھا ٹائر ہے، سٹپنی سمیت ہے، بالکل سٹپنی اوکے ہے۔ اے ایندا ݙوجھے گیٹ the view ہے، اے ݙیہدے پئے وے تساں، ٹھیک ہے۔ انجن اور پمپ ایندا پورا پورا ہے تے نال اے سیلف سٹارٹ ہے۔ اے تساں ݙیہدے پئے وے۔ دوستو، ہݨ اساں تہاکوں ݙسیسوں چیسس ایندا جیڑھا ہے تلے، او بے داغ ہے بالکل، کماݨی وغیرہ اوکے ہے، کماݨی پٹے بالکل نٹ قابلے دا پورا پورا ہے۔ اے تساں ݙیہدے پئے وے۔ ہݨ اساں تہاکوں ݙکھیسوں ایندا اندروں ڈیش بورڈ اور سٹیئرنگ the condition. اے تساں وزٹ کریندے پئے وے ایندا ڈیش بورڈ۔ اے ݙیہدے پئے وے۔ ٹھیک ہے۔ اے ایندی سیٹ ہے، سیٹ کور۔ اے ایندی سٹپنی پئی ہے پچھوں۔ ٹھیک ہے۔ اے ایندے گیٹاں the condition ہے۔ بالکل۔ اے ݙیہدے پئے وے۔ اے دوستو، ایندے انجن the condition ہے، سامݨے ݙسدا پیا ہے۔ اے سارا کجھ تہاکوں وزٹ کرویندے پئے ہیں۔ ٹھیک ہے۔ اچھا، نال اے بڑی اے ڳالھ ہے کہ گݙی کمپیوٹر تھئی ہوئی ہے مکمل طور تے۔ ڈاکومنٹیشن دے حوالے نال بالکل کمپلیٹ ہے۔ اے ایندی بیٹری ہے۔ اے ݙیہدے پئے وے تساں۔ اے اندروں ایندے بونٹ the condition ہے۔ ایئر کلینر وغیرہ سارا کجھ ہے، ریڈیٹر وغیرہ ݙیہدے پئے وے۔ ٹھیک ہے۔ اچھا، اے تہاکوں اساں ایندا ݙوجھا گیٹ ݙکھیندے پئے ہیں، ڈرائیونگ والی سائیڈ والا۔ کلچ، بریک، سٹیئرنگ وغیرہ ماشاءاللہ بہترین گݙی ہے۔ تے آخر تے اساں تہاکوں ایندی ڈیمانڈ ݙسیسوں تے اساں اپݨی ویڈیو کوں ختم کریسوں۔ اے تہاکوں بڑا ویو پرے کولوں ݙکھیندے پئے ہیں، یعنی کہ بہترین جیہاں۔ ماشاءاللہ اچھی گݙی ہے۔ اچھا، اے ہے ٹویوٹا تے ماڈل 85 ماڈل ہے ٹویوٹا۔ جینوئن فریم دے وچ کھڑی ہے، کماݨی پٹے سب چیز اوکے ہے۔ دوستو، آخر تے میں تہاکوں ݙسیندا پیاں، لیکن پہلے میں گزارش کریساں، تساں میݙا یوٹیوب چینل عریب خانزادہ وی لاگ لازمی سبسکرائب کریسو۔ تے ہݨ آخر تے میں تہاکوں ایندی ڈیمانڈ ݙسیندا پیاں، 11 لکھ روپے ایندی ڈیمانڈ ہے۔ اگر کہیں دوست کوں چاہیدا ہووے تاں اساں ایندے اتے اپݨا نمبر ݙے ݙیسوں، ول تساں رابطہ کریسو۔ دوستاں دیاں محبتاں دا ٻہوں شکریہ۔ السلام علیکم۔